مصطفیٰ کیتا ہووے، جیندا جنازہ وی محمد مصطفیٰ پڑھایا ہووے، جیکوں کپڑے پاوݨ دی دعا وی محمد مصطفیٰ سکھائی ہووے، جیکوں کنگھی ݙیوݨ دا طریقہ وی محمد مصطفیٰ سکھایا ہووے، جیندا ناں وی محمد مصطفیٰ رکھیا ہووے، ول انہیں صحابہ وچوں ابوبکر تے عمر کتنا خوش نصیب ہن، جیکوں مرݨ توں بعد قبر ملی ہے تاں محمد مصطفیٰ دے کٹھے ملی ہے۔ او صحابہ کرام ایں دعا کنوں کتنا اثر گھندے ہن۔ صحابہ کرام فرمیندن، اڄݨ رمضان شریف کوں 6 مہینے دیر ہوندی ہئی، اساں ایہا دعا کر ݙیندے ہاسے، اللہ ساݙی زندگی اچ برکت ݙے، ساکوں رمضان نصیب فرما۔ جیں ویلے رمضان شریف گزر ونڄے ہا، ول اساں 6 مہینے دعا منگدے ہاسے، اللہ ساݙا رمضان دیاں عبادتاں قبول فرما، روزے قبول فرما، تراویح قبول فرما۔ گویا اللہ دے نبی وی رمضان دی آوݨ کنوں پہلے اوندی دعا منگدے ہن۔ صحابہ انہیں دعائیں دے وچ پورا سال رمضان کوں یاد رکھیندے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رمضان آوݨ والا ہے، قریب ہے۔ ول اے شعبان دا مہینہ ایسا ہے، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، لوگو، رجب دی فضیلت باقی مہینے دے اتے ایویں ہے جیویں قرآن کوں ساری کتابیں تے برتری حاصل ہے، شعبان کوں باقی مہینے دے اتے ایویں فضیلت حاصل ہے جیویں محمد مصطفیٰ کوں سارے نبییں تے ساری کائنات تے فضیلت حاصل ہے۔ رمضان شریف کوں باقی مہینے تے ایویں فضیلت حاصل ہے جیویں ساری کائنات دے اتے اللہ کوں فضیلت حاصل ہے۔ سبحان اللہ۔ نبی سوہݨے فرمائے، شعبان شہری و رمضان شہر اللہ۔ لوگو، شعبان کوں معمولی نہ سمجھا ہے۔ شعبان میں محمد دا مہینہ ہے، رمضان میرے اللہ دا مہینہ ہے۔ سبحان اللہ۔ کیا مطلب اتنا محترم مہینہ؟ جیویں اساں رمضان شریف دے اندر گانا نسے سݨدے، جیویں اساں رمضان شریف دے اندر گناہ نسے کریندے، جیویں اساں رمضان شریف دا احترام کریندوں، روزہ نہ رکھݨ والا بندہ وی کھلے عام کھاندا پیندا نہیں جو بابا رمضان شریف دا احترام کروں، گانا نہ چلوں، بیہودہ ڳالھ نہ کروں، کوڑ نہ ماروں، غیبت نہ کروں، حرام نہ کھاؤں۔ رمضان دا مہینہ ہے۔ اے شعبان میں محمد دا مہینہ ہے۔ میرے نبی فرمائے، ایندا وی احترام کرا ہے، ایندا وی احترام ایہو ہے، جیڑھے جیڑھے کمیں کنوں میرے محمد نے روکے، اساں اوں کنوں رک ونڄوں اور میرے مٹھے مدنی دی ذات تے درود زیادہ پڑھوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں تاں اہل سنت والجماعت ہوں، اساݙا تاں اے عقیدہ اور ایمان ہے، جیڑھا بندہ اتھوں دوروں درود پڑھے، فرشتے چا تے پہنچیندن۔ میرے نبی فرمائے، ان للہ ملائکۃ سیاحین فی الارض یبلغونی من امتی السلام۔ زمین دے اتے چلݨ پھرݨ والے فرشتے ہن، جیڑھے ہر جاہ تے ودے رہندن، جتھائیں کوئی نبی دا امتی درود پڑھے، فرشتے چا تے پہنچا ݙیندن۔ سبحان اللہ۔ میرے نبی فرمائے، جیڑھا شخص میں محمد دی قبر تے آن تے درود پڑھسے، میں محمد خود سݨداں، جواب وی ݙینداں۔ سبحان اللہ۔ میرے مٹھے نبی فرمائے، اللہ فرمیندن، فرشتو، جیڑھا بندہ درود پڑھدا ودے، اذهبوا الی قبر عبدی، میرے بندے دا درود چا تے میرے مٹھے مدنی دے روضے تے ونڄ تے پڄاؤ۔ جیں ویلے میرے مٹھے مدنی دے روضے تے درود پڄسے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اکھیں کوں سکون ملسے، ویستغفر لقائلها، میرا مٹھا مدنی پڑھݨ والے واسطے بخشش دی دعا کریسے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ شان محمد مصطفیٰ۔ زندہ باد۔ عقیدہ حیات النبی۔ زندہ باد۔ عقیدہ حیات النبی۔ زندہ باد۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ ایں وجہ کنوں ساکوں چاہیدا ہے، اے نبی سئیں دا مہینہ ہے، ایندے اتے اساں زیادہ کنوں زیادہ درود شریف پڑھوں۔ ول ایں مہینے دی 3 تاریخ کوں، ایں مہینے دی 3 تاریخ کوں سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی پیدائش ہے۔ سبحان اللہ۔ ایں مہینے دی 4 تاریخ کوں سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی پیدائش ہے۔ سبحان اللہ۔ اساں صحابہ دے وی غلام، اساں اہل بیت دے وی غلام۔ اساݙی ہک اکھ دا نور صحابہ ہن، کیونکہ او وی نبی دے غلام ہن۔ ٻی اکھ دا نور نبی دے اہل بیت ہن، کیونکہ او نبی دا خاندان ہن۔ جیڑھا صحابہ کرام نال میل کچیل آلی اکھ رکھے، صحابہ دے بارے چنڳی نگاہ نہ رکھے، او وی دائرہ اسلام توں ٻاہر۔ جیڑھا نبی دے اہل بیت دے بارے اچھا گمان نہ رکھے، اوندے وی ایمان اچ شک۔ میرے نبی فرمائے، جیڑھا میرے صحابہ تے اہل بیت نال محبت کریسے، میری محبت دی وجہ کنوں محبت کریسے، جیڑھا میرے صحابہ اور اہل بیت نال بغض تے دشمنی رکھیسے، دراصل اوکوں میں محمد نال دشمنی ہوسی۔ امام حسن و حسین نبی دے ݙوہترے، جنتی نوجوانیں دے سردار، ہی اسمان من اسماء اہل الجنۃ، جنتی ناں، جنتی شہزادے۔ اللہ پاک نے انہیں کوں وی دنیا تے ہیں مہینے چ بھیڄے۔ ول آؤ ہیں مہینے کنوں اڳوں چلو۔ 14 شعبان آلا ݙیہاڑا، 15 شعبان دی رات، جیکوں شب برات اکھیندن، اے رات وی ٻہوں برکت والی رات ہے، اے رات وی ٻہوں عظمت والی رات ہے۔ اماں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرمیندن، ہک رات میں اٹھی ہاں، ݙٹھم نبی سئیں بسترے تے کائنا ہن۔ میں ٻاہروں ݙیکھݨ ڳئی ہاں، ݙٹھم تاں آپ قبرستان کھڑے ہن، میتیں واسطے بخشش دی دعا کریندے پئے ہن، قبرستان والے واسطے دعا منگدے پئے ہن۔ آپ واپس آئن، میں پچھے، یا رسول اللہ، کیݙے ڳئے ہاوے؟ آپ نے فرمایا، عائشہ، کیا تیکوں پتہ ہے اڄ کیڑھی رات ہے؟ جی یا رسول اللہ، اڄ 15 شعبان دی رات ہے۔ میرے مٹھے نبی فرمایا، عائشہ، اے ایسی برکت والی رات ہے، ایسی عظمت والی رات ہے کہ ہیں رات کوں اللہ بنو کلب قبیلہ خاندان قوم جیڑھی ہے، اوں کنے جتنا ٻکریاں ہن، علماء نے لکھے 25 توں 30 ہزار اوں قبیلے کنے ٻکریاں ہن، انہیں ٻکریں دے جسم دے اتے جتنا وال ہن، انہیں والیں دی تعداد کنوں وی زیادہ لوگیں دی تعداد کوں اللہ ایں رات جہنم کنوں آزاد فرما ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لیکن کوئی منگݨ والا ہووے، کوئی آزادی چاہݨ والا ہووے، کوئی معافی منگݨ والا ہووے، اگر سارے لݙو